This course comprises a book entitled Persian Language Teaching. In Persian, آموزش زبان فارسی. تمرین 31. بشنوید و تکرار کنید. 2 نفر مرد. چند نفر پاسبان. 5 نفر زن. 1 مشت آدم. 4 عدد نان. 7 دانه تخم مرغ. 6 جور غذا. 10 نوع میوه. 3 دست لباس. 1 دسته گل. 1 دسته کلید. 1 شاخه گل. 2 تا مرد. چند تا پاسبان. 5 تا زن. 4 تا نون. 7 تا تخم مرغ.